سائين منهنجا پروگرام يادن جي سفر ۾ هڪڙو خوبصورت نظم اڄوڪو نظم اسان کي ڏياري موڪليو آهي نئين ٽهي جي خوبصورت شاعر حبيب لغاري. اڏيا آهن سار جا پوپٽ چري دل به لڇي آهي اداسي ڳوٺ تي لهندڙ پکين وانگر لٿي آهي حياتي حال هيڻي تي نگاهن نير هاريا آهن اسان بس پيار ساريا آهن. گهٽيء جي موڙ تي بيٺل اڃا وڻ ڇانو ارپي ٿو، چريو ڪوئي لٽائي دل اوهان کي نانء ارپي ٿو. کسي دل پو ڌڪارڻ جو عجب هي ڏانء ارپي ٿو، سڄڻ يادون سنڀاليون مون، اوهان ناتا وساريا آهن، اسان بس پيار ساريا آهن. اسان جي دل اڪيليء جو سهارو ياد تنهنجي آ، اکيون آهن سمنڊ وانگي ڪنارو ياد تنهنجي آ. تري بس تار مان جانا اسان ڪي تار تاريا آهن، اسان بس پيار ساريا آهن. وڇوڙي والڪونا جيئن ڪئي ايڏي تباهي آ. سکي تو ساهه جيئن آهين، منگر وچ ۾ جدائي آ. ڪيا تو قول جيڪي ها اهي تو ڇو نه پاريا آهن، اسان بس پيار ساريا آهن، اسان بس پيار ساريا آهن.